محمد آمد نیر وحد خوشی نہیں منے دا اوٹ رے جڑا منگر یارو میرا نا سجدہ جڑا تھاندہ پے ایتھی رنگی دے قبر جنی رنگی دے آج سبحان اللہ ابو لاب جو بھجری جا سمیتے سمیت یا ازاد کر لے ہو رے کافر ملے خوشی بولتا چھوڑو کھر دیا نا چھڑا ہے جو گل بیٹھے اللہ عزت نہ نواری اللہ ما صاحب تے کم گھومے لین لوگ سویرے کچھ گن کے لکھا کھڑے تے چھنڈیاں لین کساؤ کے لکھا کھڑے صدیق کا جھنڈیاں گنی جایا میں تے کردان خجلا بوہالا نیتے بیا ویدے سبحان اللہ سبحان کون صدیق جدر بلال کا ملفات دے دھرے دے بلال بھون محمد دے آخان دے خرید کرے دے کافر آتن لگ دے وہ صدیق دے بلال کا احسان دے وجہ اتنا مل بھی آخر دے اللہ فرمے دے میرے محمد آؤ میرے صدیق دے بھاؤ دے گھڑن کھتے میں برداشت نہیں کرے دا صدیق ایک قدم جی لگا دے مغیر پیچھے داؤ جو میں رب ہے تھینا میرا صدیق ہوا منے سبحان اللہ ایک پڑھا دوسرا نہ پڑھا مدن بات پوری میرا اپنا زوکے میرا اپنا زوکے یار عقیدے جی میں کھوڑے نہ کرے شکتا پاک بتاؤ گا سبحان نور ٹکے دا تیل بجڑی کھل جدر واپس ول دیئے بوتل حد چھپری زمین دیا پئیے عمر دی بار گاہ میں چرو آئے اے عمرا اٹھو بوٹھے پیدا لما اٹھو حربت صدایا اٹھو رکھا مار نکایا اب اٹھے تو پچھا در زور دی کیفیت جڑا وقت پیا گزرے نہ ہوئے جڑا جوان پتر دی گانڈ چونے ایک بیٹھا لوگا ہوئے کہ میرے پتر میں بے پھر روک دوئے جیا کھلتے بلوے جی باپے نہ دیکھ سوکے چپت کر لے جی موسیقی اصر مجھدے مجھدے بیتا بولتا چھوڑا ہے یار اللہ دی قسم تھا دیا رہا آجا نوجوان ماں دعا پہ پھیرا اتھارا کے دا کل کم نہیں کرنا ودے حیاء دینا کیا دعا مانگے سر کے رجنا پہنے سبحان اللہ لکھان دے مولی گھوڑ پھر بولے لکھان دے پیر بولے ایسے دعا فرداؤ میں دکھا مولی دعا مند میں دکھا جدے دے میرے محمد نے فرمایا وہ در در دے تھکے نہ تھا جدے دے تھا دی مادی قدمے دھائے بولے
ਬਦਲਵੇ ਦੀ ਜਹਨਮੀ ਕੋਈ ਜਨਮ ਦੀ ਮਾਂ